پس کہ باز بان گوشنت کہ رمگ؟ رمگ ہو۔ اشکتا؟ گوک کہ باز بان گوشی گوشنت۔ گوک کہ ما زانتا بیال بگ نہ گوشنتی۔ اشترے کہ چی گوشاں؟ اشترے کہ گوشاں لشکر۔ لشکر۔ پس دو چکاری جاڑ گوشاں؟ ہو۔ اشکتا؟ ہو۔ گوک دو چکا چی گوشنتی؟ ایاں جاڑ گوشاں۔ جاڑ گوشاں۔ واقعی، ایشی زانت ہاں۔ پس کہ باز بان گوشت، پس کہ سک باز بان گوشت رمگی گندے۔ آو، رمگ گوشاں۔ گوک کہ چی گوشاں؟ گوک کہ باز بان رمگ گوشاں۔ گوک رمگی؟ آو۔ اشتر۔ اشتر باز بان رمگ گوشاں۔ چی اشتر رمگی؟ آو۔ اچھا، منت وارا۔ سر پس کہ باز بان گوشت کہ رمگی گندے نا۔ ہاں۔ گوک کہ باز بان چی گوشنتی؟ ایشاں رمگ گوشاں۔ ایشاں رمگ گوشاں۔ اشترا۔ باز روگا بھی؟ ہاں۔ ایشاں رمگ گوشاں۔ مردم ہاں۔ مردم رمگی؟ ہاں، مردم ہے کا گوشگا، مردم مچوں گوشاں، پارٹیوں گوشاں، آہو مچ روگا یا پارٹیوں گوش روگا۔ انگلش اردو ہاں۔ No, never, is no chance. ہاں۔ Second was to not at English, I'm not Baloch, no touching, no never. Is no chance how you stand. اچھا۔ یعنی کہ یہ دگہ دیوان ہے نا۔ ہاں۔ پس کہ دو چکاری گوشتے جاڑ۔ آؤ۔ گوکا کہ دو چکا گڑا۔ ایشاں گوشا جاڑ۔ جاڑ گوشا۔ ایشاں گوشا جاڑ، آؤ۔ تو اشکتا؟ آؤ تی دعا بی بی۔ چرے کہ پس کہ باز بان گوشنت کہ چی گوشنتی پس کہ باز بان؟ چی گوشنت ما نزانی۔ پس کہ باز بان رمگی گوشاں۔ رمگ گوشاں۔ گوک کہ باز بان؟ گوکا و رمگ گوشاں، رمگ باز چیز گوشاں۔ اچھا، گوکا رمگ گوشاں۔ اشترا گوشاں چی گوشاں؟ اشترا و رمگ باز ہاں۔ گڑا مردم کہ باز بان مردم آ گوشاں رمگ گوشاں، بلائیں رمے را گوشاں، کاروانے را گوشاں، باز مچی میرا رمگ گوشاں۔ پس کہ دو چکاری چی گوشنتی؟ جاڑاں۔ اشتر کہ گوک کہ دو چکاری گڑا؟ گوک دو چک نیارے کرے قیامت گڑا۔ چرے پس کہ باز بان گوشی رمگ نا؟ ہاں۔ گوک کہ باز بان چی گوشنتی؟ گوک کہ باز تورم۔ اچھا، تورم۔ ہاں۔ اشتر کہ باز بان؟ اشتر کہ باز بان گوشن بگ۔ مردم کہ باز بان چی گوشنتی؟ مردم باز بان۔ کاروان۔ گوشی کئی تورمی روگائیں؟ اے نہ مچو نہ گوشی۔ نہ گوشاں؟ اے نہ ما نہ گوشی۔ اش نہ کتا کئی کاروان ہے۔ اچھا۔ ہاں۔ چرے پس کہ دو چکاری جاڑی گوشاں؟ ہاں، جاڑی گوشاں۔ گوک کہ دو چکاری گڑا؟ آیوں جاڑ گوشاں۔ جاڑ گوشاں؟ ہاں۔ منت وارا۔ اچھا، پس کہ دو چکاری گوشاں جاڑ گندے؟ دو چکاری چینے دو شنگاں، باری چار، باری سیاں۔ نہ، پس کہ دو چکاری گوشاں جاڑ گوشاں دے نا۔ ہاں، جاڑ گوشاں۔ گوک کہ دو چکاری چی گوشنتی؟ رنگ آپ پاسے شنگاں گندے ماتے پینگا سی بی۔ نا، گوک کہ دو چکاری گوشی گوشنتی پسے کا شنگ جاڑ گوشاں۔ گوک من پسا مدانی، گوک من دانی۔ پس کہ باز بان گوشنتی رمگ گندے۔ ہاں۔ جی رمگی۔ ہاں، گوک باز کہ پاس جان، دو باز بان۔ گوک کہ باز بان چی گوشنتی؟ گوک سی پاسے پینگ سی ما، سی ما، سی ما، سی ما۔ نا، پس کہ باز بان گوشنتی رمگی گندے نا۔ ہاں۔ گوک کہ باز بان چی گوشنتی؟ گوکے، گوک جاسو تو گن نارا۔ گوک نارا؟ ہاں۔ چی است نارا؟ وہ نارا سودی کا۔ اچھا، سودی کا۔ ہاں، نارا شکار دے۔ اشتر کے باز بان چی گوشنتی؟ اشترے؟ ہاں۔ اشترے، بلے اشتر ما بچہ معلوم نا۔ اشتر من کانے من شوان کے پس ما معلوم۔ ہاں، چل مہربانی۔ ہاں، بس اوکے، مہربانی۔ پس کے باز بان گوشنتی؟ پس کجام پس؟ نہ، پس کے باز بان گوشنتی کہ رمگی۔ رمگی۔ گوک کے باز بان چی گوشنتی؟ گوک کے باز بان گوشن کہ گورم۔ گورم۔ اوڑی گڑا چیاں اشتر۔ اشتر کے باز بان گوشنتی بگ۔ واقعی تو زانتا۔ باز کے مہربانی۔ مہربانی۔ مہربانی، مہربانی، کسے کا کام۔ پس کے باز بان گوشنتی رمگ گندے۔ ہاں۔ کہ پلانی رمگی۔ ہاں۔ گوک کے باز بان چی گوشنتی؟ رمگ گوشن گو۔ گوک ہم رمگ گوشن؟ اشترا؟ اشترا۔ اشترا رمگ گوشن؟ اشتر باز بان گوشن، رمگی گو اشتر رمگی؟ آؤ، باز بان رمگی گوشن۔ ہرچی باز بان مردم کے باز بان چی گوشنتی؟ رمگی گوشن۔ مردمی رمگ؟ آؤ۔ منت وارم۔ اچھا، پس کے باز بان گوشنتی کہ رمگ گندے؟ ہاں۔ گوک کے باز بان چی گوشنتی؟ گوک ہم رمگ گوشنتی۔ گوک ہم رمگ گوشن؟ ہاں۔ اشترا؟ اشترے ہم رمگ گوشن۔ اشترے ہم رمگ گوشن؟ درستا رمگ گوشن؟ رمگ گوشن، ہاں۔ منت وارم۔ تو بڈی پس دیتگ چی رمگی گندے؟ ہاں۔ بڈی گوک دیتگ گڑا چی گوشنتی؟ گوک گوشن۔ گوک گوشن؟ ہاں۔ بڈی گوک، گوک گوشن؟ ہاں۔ اشترے گا؟ اشترے، درجان، درجان۔ تو دو پس دیتا، یا پسی دو چکاری جاڑے گوشن گندے؟ ہاں۔ گوک کے دو چکاری چی گوشنتی؟ منا دانی، منا دانی۔ ہاں؟ ہم جواب بدے نا۔ جاڑ با۔ ہاں؟ جاڑ با۔ جاڑ واقعی۔ ای پس کے باز بان گوشنت کہ رمگی گندے۔ ہاں۔ ای گوک کے باز بان چی گوشنتی؟ گوکاں رمگ گوشیں۔ گوکاں رمگ گوشیں؟ ہاں۔ اشتراں؟ اشتر رمگی۔ پس کہ دو چکر گوشن جاڑ۔ ہاں۔ گوک کہ دو چکر چی گوشن تی؟ ہم جاڑ۔ جاڑ۔ ہاں۔ منت وار۔ اچھا، گڑا پس کہ باز باں گوشتہ کہ رمگی گندے۔ ہاں۔ گوک کہ باز باں چی گوشن تی؟ گوک کہ باز باں۔ گوک کہ باز باں، آئی گوشاں کاروان۔ کاروان۔ اشتر گڑا باز باں۔ اشتر جی سر کاروان گوشاں۔ اشتر ہم کاروان گوشاں۔ ہاں۔ اچھا، پس کہ دو چکر جاڑ گوشگ دے۔ ہاں۔ گوک کہ دو چکر چی گوشن تی؟ آخر زمان بی وجہ۔ اچھا۔ آخر زمان بی۔ ہاں۔ پس کہ باز باں گوشن تی کہ شوانگے۔ نا۔ پس گو، ہاں۔ پس کہ باز باں ایشی کہ مچینی۔ رمگی۔ رمگی۔ ہاں۔ گوک کہ باز باں۔ گوک کہ باز باں گلگی۔ گلگی؟ ہاں۔ گڑا ای اشتر کہ باز باں۔ انا گورمے، گوک ءَ گوشاں گورمے۔ گڑا اشترے گا؟ اشترے گا گلگے۔ گلگ گوشاں؟ ہاں۔ مردم کہ گڑا باز گوشاں؟ لشکری۔ لشکری۔ ہاں۔ یار پس کہ دو چکاری گوشاں جاڑ گندے۔ ہاں۔ گوک کہ دو چکا چی گوشاں تی؟ گوکا نو گوشاں جاڑ کتا۔ گوک جاڑ کاری، ما وا دیتا ایران کارا بوتگی، میں سیٹے گوکا دو دو چکا آورتا۔ وچی گوشتگی؟ اچوشی جاڑ کتا۔ جاڑ کتا پکا؟ ہاں۔ ما گوشتا یعنی مئے ملکا پیسرا مردم گوشتا گوک کے جاڑ کاری گار کن بکشی، اودا ما گوشتا سیٹھ گوکا بکش، گوشتی انا شما نزانے۔ تو چامے وقت دیتا گوکا دو چک آرتا؟ ہاں، ہاں، ایران آؤ۔ اچھا۔ ہاں۔ ادا من نیتا ایران آ۔ منت وارا۔ سر پس کہ سک باز با نا، مردم گوشنت کہ رمگ، ایر پس رمگی۔ ہاں؟ ہاں۔ گوک کہ باز مچی گوشنتی؟ گوکے رمگی۔ گوکے رمگی؟ ہاں۔ اشتر کہ گڑ باز باں؟ اشتر باز باں، اشترے۔ اشترے، اشترے رمگی؟ ہاں۔ گڑا مردم کہ باز باں چی گوشنتی؟ مردم رمگی؟ مردم باز باں، ہاں۔ مردم رمگی؟ مردم رمگ نہیں۔ ہاں۔ مردم ایک چونے دیکھے چیزیں استعمال بھی۔ چی بی؟ پس دو چکاری گوشنتی جاڑ گندے نا؟ آؤ۔ گوک دو چکاری چی گوشنتی؟ گوک دو چکاری، گوکا دو چکاری جاڑ گوشاں۔ گوک جاڑ گوشاں؟ آؤ۔ آؤ، منت واراں۔ پس کہ باز باں گوشنت رمگ گندے؟ آؤ۔ گوک کہ باز باں؟ اشی یار من ذہن اب تو بیار کتا۔ اشترے؟ ایہو من ذہن اب تو بیار کتا۔ درست تو بیار ہے۔ ہاں۔ مہربانی۔ شہزاد زانے؟ ہاں۔ پس کہ سک باز باں گوشی یار رمگی روگا گندے؟ آؤ۔ گڑا اشتر کہ باز باں چی گوشنتی؟ اشتر گوشاں، اشتر سوار بر رو کوہ۔ اچھا، اشتر سوار درست سجینا فالو رو۔ درو رو۔ گوک کہ باز باں چی گوشنتی؟ گوکا گرا ویرزرا بندن تی ہمدا۔ گوکا بندن۔ ہمدا۔ کچک کہ باز باں چی گوشنتی، زانے؟ آؤ۔ چی گوشنتی؟ کچکا چو را مردمی را برو دیں، کچکا چو چاگا مردم جنتے سنگ۔ آؤ۔ آؤ۔ اچھا۔ ڈاکٹر احمد؟ بلے۔ کہ پس کہ سک باز باں گوشنتی رمگ گندے، آؤ۔ اشکتا رمگ نا؟ آؤ۔ تو کماشے اشکتا۔ آؤ۔ گوک کہ باز باں چی گوشنتی؟ بڈے گوکاں۔ بڈے گوکاں؟ آؤ۔ ارے اشتر کہ باز باں گڑا؟ بڈے اشتر۔ بڈے اشتر۔ آؤ۔ تو چی گوشے؟ نہ، چی گوشے؟ سائی گوشے؟ چی گوشے؟ اشتر کہ باز باں۔ ہاں؟ اشتر تورمے گوشے۔ اشتر تورمے۔ ہاں۔ شرے گڑا پس کہ دو چکاری گوشنتی جاڑ اشکتا گندے نا؟ ہاں، ہاں۔ گوک کہ دو چکاری گوشنتی۔ ہاں۔ گوک۔ گوک ہم گوشے، گوک دو چک نیاری۔ نیاری، ناکو نمد راست گوشے۔ راست گوشے، گوک نیاری۔ اچھا، تو گپ ای وڑے نثر صاحب۔ اچھا، شما جست کتگا کہ گوکا چے گوشن؟ گوکا گوشن تورم۔ اچھا، گوکا تورم گو۔ واقعی۔ آؤ، تورم گوشن دے۔ آؤ۔ او، گو اشترا گوشن بگ۔ بگ۔ پسا گوشن رمگ۔ مردم ہے گا۔ پسا باہر۔ مردم لشکر۔ مردم باہر ہمارا کچھ نہ شو۔ بلے۔ باہر ہرا گوشن، ہرے گا گوشن۔ ہرا گوشن؟ ہرے گا باہر گوشن۔ باہر گوشن۔ بلے، بلکہ۔ منتوار ناکو شمے، مہربانی۔ ناکو رحمت، ناکو دپچ، شو، من چارگا کہ ایشان وت سیریز گون راوگا ناکو رحمت، ناکو دپچے گا۔ من دوئیناں جست کت، جواب صحیح نہ داتا۔ کہ پس کہ باز باں یہ گوشن کہ رمگ، گوک کہ باز باں یہ گوشن کہ گورم، اشتر کہ باز باں یہ گوشن کہ بگ۔ او ما یہ دیگہ لتی جو یاد جست کو یک دو کتا کہ پس کہ دو چکری جاڑ گوشن، گوک کہ دو چکر زارن جاڑ گوشن گو، اکس دو چکری یہ جاڑ گوشن۔ شمئے منتوار کہ شمئے ہمے ہمراہ داری کنگا، ہمے وڑ شمئے ہمراہ داری کہ توجیل نظر آباد ہے۔ شمئے لک منتوار کہ شمئے ہمراہ داری کہ باز باز منتوار ہوں۔ ہمے وڑ شما بچارے توجیل نظر آباد ءَ، شیئر بکنے۔ سبسکرائب بکنے۔ لائک بکنے۔ شمئے منتوار۔ لک لک منتوار۔ باز باز۔